سورة القدر مكية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. همزة نون زير إن نون ألف مد زبرنا إنا نون مشدد ہے غنہ کر کے پڑھیں گے انا حمزہ نون زبر ان زالام زبر زل ان زل نون ساکن ہے اس سے بعد زا ہے تو نون ساکن کو غنہ کر کے پڑھیں گے ان زلنا نون کڑا زبرنا حافظ ہو ان زلنا ہو انا انزلناه فا یا زیر فی لام یا زبر لی لام زبر لا لیلا تا لام زبر تل لیلا تل قاف دال زبر قدر زیر ری لیلۃ القدر انا انزلناه فی لیلۃ القدر وا زبر وا میم الف مد زبر ما و ما حمزہ دال زبر ادرا کڑا زبر را و ما ادرا کاف زبر کا و ما ادرا کا میم الف زبر ما لام یا زبر لی ما لی لام زبر لا لیلا تا لام پیش تل لیلۃ القاف دال زبر قد را زیر ری لیلۃ القد ری دال حروف قلقلہ میں سے ہے لہذا دال کو ہلا کر پڑھیں گے لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لام یا زبر لی لام زبر لا لیلا تا لام پیشتل لیلۃ القاف دال زبر قدر زیر قدری لیلۃ القدر خا یا زبر خیر میم دو فشرم خیر میم نون زیر من خیر من نون اور میم مشدد غنہ ہوتے ہیں میم مشدد ہے اس لیے غنہ کر کے پڑھیں گے خیر من حمزہ لام زبر الفا زیر فی الفی شین ہا زبر شہ را زیر را دو زیر شہر وقف کی صورت میں آخر حرف کو ساکن کر کے را پر جزم آئے گا خیر من الف شہر لیلۃ القدر خیر من الف شہر تا زبر تا نون زی نون زا زبر نز زا زبر زا تنزا لام لام پیشلل تنزلل میم زبر ما لام مت کڑا زبر لا حمزہ زیر ای ملائی کاف زبر کا ملائی کا تا فیشتو تنزل الملائکتو واو را زبر ور را واو فیشرو والروح پیشحو والروح فا یا زیر فی ها الف زبر ها فی ها تنزل الملائکتو والروح فی ها با زیر بی حمزہ ذال زیر اذ نون زیرنی بی اذنی را با زبر رب با زیر بی حمیم زیر ہم ربهم والروح فیها بی اذنی ربهم میم نون زیر من کاف لام پیش کل لام زیر لی من کل حمزہ میم زبر امر را دو زیر رن من کل امر بإذن ربهم من كل أمر سين زبر سلام كرا زبر لامين دو فشمن سلام هازر هي زبر يا هي حت حتى زبر حتى كرا زبر تا حتى سلام هي حتى ميم طوى زبر مطلام زبر لا عين لام زير عل مطلع عل فا جیم زبر فج را زیر ری جیم کو ہرا کر پڑھیں گے فج ری ہی حتی
مطلع الفجر هي حتى مطلع الفجر.